دی مدرسہ کی دا عظیم خوشحالی دی مدرسہ کی دا عظیم خوشحالی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی پا مدرسہ کی دا عظیم خوشحالی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی فارغ شون دا طالبانا هو اللہ تری جوڑ کالیمانا فارغ شون دا طالبانا اللہ تری جوڑ کالیمانا اللہ تری جوڑ کالیمانا دادا دنیا او آخرت دا کامیابی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی دی مدرسہ کی دا عظیم خوشحالی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی نن بیا دستر بندی دا نن بیا دستر بندی